أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والفجر. والفجر. अब रा की जेर जो है ना ये वल्फजर समझ आई। री जेर है ना अब बारीक, लेकिन जब जेर नहीं ना पढ़नी तो मोटी वल्फजर फजर वलयालिन अश्रिन। अब वक़फ़ करना आश्र वलयालिन अश्र عشر والشفع والشفع والوتر अब जेर नहीं पढ़नी والوتر والليل إذا يسر अब वक़फ़ करना है यस्र والليل إذا يسر يسر هل في هل في ذلك هل في ذلك قسم لذي मोटा बना قسم لذي حجر वक़फ़ करना हिजर ألم تر كيف ألم تر كيف فعل ربك بعاد अब वक़फ़ करना है بعاد ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في
البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك مرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون ये बच्चों ऐसे मत करके ना तहाद नहीं तहादून ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث
وتحبون المال مال حبا جما أنا كمان جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك وجاء ربك ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ये बच्चों आपसे गलत हुआ या अय्यु नहीं या अय्यतुहन नफ्सुल मुतमइन्नह
نفس المطمئنة നമ്മുടെ പറഞ്ഞ ഇർജിഇ إلى ربك راضية مرضية راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي صدق الله العظيم.